خبركم تغتاتلتي تግራይ ستريم ميديا نتهبنا هنا صريتو أزينانا مسجنا يخون مر أبالات تግራይ ستريم ميديا كاب زخون يخون ناي بوليتيكان هايمانتن وجننا نسأموهنا كنفلت ندلي زيلنا ناب لوم على زدالنا يمزينات نسجركم مأخلاي كوميتي حوحات كابعلت 16 سنة 2018 عام تمرتات حزوم زكايدو أخبا زازيمو مجلس وناوتيلو زرزرالن لومي سوني 24 قنبت بزحت كفال إثيوبيا شابعي هقراو مرزانا تخايدي يركب نزز ملكة حبريتاون لنا كتسمعوه قفاز ملكة حدش حبريتالو كنقركم ويزرو كيريا إبراهيم زهبوتو حساب مزدرار بخوين الله أبا غوندار يونيفرسيتي زموتو تمهارو سلستا بصيحهم زو قصلون قصرم وسيخلهم بزرزر كابن نقرب مزعباتاتنا يوم نلو معلتنا يومن كالوتن زيناتات حيزنا لكم لنا نبتي فلا ما يزينا قدم مسقار نام سبسكرايب بمقبار جمرو سناي مكتتال مأخلاي كوميتي حوحات كبعلت 16 سنة 2018 عام تمرتات حزو أبزكايد أخيبام أبوشتي ودبو زلو كنوتات بعنقو الدحر مقمقام تاريخاوي حلافناتون موصع زخولو وشتاونا مصراي سراحتي كم زكايد كابت مقلتي تفليتهم تودب نهزب تقراي زنس ألالو زلو حدقان مكالخال ديمقراسيا وقال سنم عوات بزب العلامام أبا مراروحو لو تتات غيرو لو بز مسارد أبا فصام سراح زنبورو خلتا عبالات أبا مأخلاي كوميتي خوينم كك على صوب موسان بخالوت كتكو غير لهم كابزي بتوساخين خلتا عبالات فصام سراحن نحادا عبال مأخلاي كوميتين كبيد متنقاتا بمهب أبا كالوت عبالات زتر أي قلتا دما بمقرمتا كحلو فغير لهم مأخلاي كوميتي ودب حوحاتا موداتا عبالات كابينين نام حضر تزوبان كوينم زو سرحو عمرارها نابيت مخر منجست تقراي وكيلو زلاخا خوينو كابزي بتوسخي كابيني منجست تقراي حوافاي كوينو كتايش عامل كيتو بمزتاي ولا كواتو ساننا ببيت مخر منجست تقراي انتقونم حوحات كمت انزل على دمس رخي وستعوته ودب سيسو عبالات كابيني كاب عامتات مخاطا كخونو قربناتو بمرقاقات حوافي منجست نختصدق نابيت مخر السديدو اخيبو زازيم الله من أساي تقراي حزونا بقفا زلوهم تقاوموتاتنا قصليهم نقفا خق أو مزغنوي من أساي تقراي حزد ما نقفا استقاوم من أساي يأسر لوز بالترعان يسمع لهم لما عند علت عفاي سلستي قنبت 2010 عام تمرت ياو لقفا تقايم كابلوي نروي الهيلاي تقلي روي الهيلاي بوليسن سطان علاقة حمص بمخان أسيرو مولو بزقات أمزي كنقلت عندل نقرتايو قفا مالت ونجليو قفا مالت هانجيو قفا مالت ترى سو أو نتيو قفا مالت ترى حزب تقواريو سلازي بسبب أسبابو نقفا لك أوام من أسي لقفا لك أوام حزبي أبيد قطر توعلو لكم بوليسن من محدار كتما علاقة حمص كاو تقواركم تزيت أوطيوكم من أسي لمصر سقوم تخملو ست كنفلتكم دلي مغنياتو ترى حزب تقوار وانجل مش مقا صرسو أونت لغنا تقبارات قفا ختقورو تطويلنا خمين رئاكم كتفولتي قبع بترقاقامي أما حورا ميديا صحيف كايلكا نام صحف نام زرا مسل ديمقراسيا مسل نايزيقاتات مقهاس مالت وانجليو سلازي قففت رأي وانجلين يهاتنبر نقفا زق آمسا وانجلين يا خمزي خونا فليتكم كاو تقباركم تحزي تقوطيكم منسي عداق حمص المصر سقوم تخملو ست بزقات أمزيك تفولت اندلي غني اللي دمصكم دي تقفا زدقوفو من عساي تقراي قدن كوص عدو كدحن زبل قوام زلوهم بفلاي ابتناي TDF حيلت حقيفهم زلو وقنات عدي كيدحن كادحن النت يلن من اساي كقفاف زي كونس قديم يوبعلو كوص زلو كبلو مقنا يومون اي زنقاعين عمران الرخب عدبين الرخب دانشان الرخب اي كادران الرخب عدقوش الرخب نحن نسعر تديا في سعر تديا في سعر تقراي سعر
መንጎ ኣብ ትግራይ ዘለዎ መሪሕነት ድማ ምስ ምምላስ ምዕራብ ትግራይ ዝብል መሪሕ ኣተሓሒዞም እንትቃወሞ ይስምዑ እዮም ገለ ተጋሩ ነቲ ዕላማ እንተዘይተቃወሞም እውን ነቲ ግፋ ግን ኣብ ዕላማ ዘይምንጻር ዝፈጠሮ ደንገርገር ክብሉ እናገለጽዎ ይርከቡ ቅድሚ ሕዝስ ደቂ ገባር ገፊፎም ከይዶም እንታይ ሒዞም መጽኦም ማይፍለጡ እዮም መርድዕ ሒዞም እዮም ዝመጹ ብግፋ ሰራዊት ኣይህነጽ بعلامة خي سلفوه نهزب إذا سلف علامة يولهم نعرسهم سلطانهم ناي محلاو هافتهم ناي محلاو علامة كم زي أنا بسرزهم كلمة حزيقة فيهم وسيدهم مثل مردع حيزهم مسيهم مردع خي ودوا زقفوا ذلوا أكلات بس قمت خوسر اللو يلنديز عم زي أمة كتموت اليوم زوسنو الكازلو عبزي علامة خا عبزي تفولتو عبزي تقبل كايو علامة سي زخونة قد جلة عبسلطان كغني هافتو خا اكتبسي دك جبار جفيفهم مسواتي جورو له نقول جل خالي خبزي يخفوا وانجل كهلا يغير خاب من قصته كواس كم هاريك قالوا سب جفيف كخمسة يساعد مخنياتنا رتعاو يزولو قال تجارو دما تقرأي مس جزاتي تسجع كنسا زنبرة اللو إننا نبعتيات نبر زلا رأيتو زلو مجنات تقرأي كرمهولم جزاتنا أو حسنا تمزابلتنا كرملس حدنتنا كنت ناخر نمسواتي كنسلف قدني يولم زلا علم أو قلقال استسجع أو عجم استسجع قلقال كنا نفاس بزمزة شوف عجمنا مثلا تقلقال تو عن تلت دمي تنبر الله تجراي دق أتجبر الله تجراي سلازي هذي خبيئة العيلنا وش تعوي حد النتنا كنت أنا خرج كل لنا حد قال أي جزءات هاوي لا على مريتنا خدنا من السكن كل لنا كلت سالساي إذا شديشته عمت ملو شارشة عمت حزبون بات إسراء هابتندانو زوز والعمزلو فقد السودان تبتينو مزلو نام مريتهم نام مربتهم كن ملسهم كن كل لنا سلسته زي أخن جبر حزبه منجستي أبتجراي زوسن سلسته يومنا منجست أكلات بسلسته أجرم أو كنا بلوم لنا خم حاولت سمعتات زيادة قوم تزيد بلنا أوشت إن أنا أتو يوم زولعنا حمام منشرو خوينم يولعنا أمزلو سلازي حمام منشرو كندربت خوينا وشت إن خنصري كنتنكر لنا إزيد ما ناي ميديا عقمي بتعمي وساني سلازي بزي عزلنا كلنا حدا نكون حزب خاب حزب ساعة جميرنا يزبل نمسوات النتدما ندهري زبل تقراواي كم زيله بتمساساليا بعديت تقراي زلو سمعيتن ونن حزون اب تقالسي كندغفوينا زبل حران ان كم زلو مخانو انت غليصلهم قال سسا شمنتي عامت كوينا انا يقالس لكم كشعل موت كله كقالسيه كدغه وجيه كبيتسوجه تاي غير ملك يبحال اي غور لي لعنه تقالسكن عدي تمهرايك مهار بدغريت تمرقو خوصلي فاوريكا تكللي الى اتقاليس برل خالي اخم كون على تقاليس قالس اي حد قوي اي حد جامع طرشا قالسي مساخم مسدقي ذات تግራይ عدنا كلنا تقاليسنا قمتنا مجمريانا نصا نوصايا زي كمزنا هالو فلايب تግራይ بزغنيم قفام أبتم كاب مقدار لزتمولسو تسنابتو بحمامن كالوتن أي تقولون تبايلنا بيت سبب تسررو بقدام نت كوت يقبر مهلاويو زحبر قدم قبل دكتور دبرتين قبر مكاين تقراي ناي سقادليا ناي واقع زخفليا مسل زي تقارلن يفلاليو زبل مدارهم كما مردعت عزوصرو قلو هابتريتو دما مسل تقاللتي أبكن دي حكمنان ناي مورال كالين حاجزات دقيم كاوز عزوال قصقاس مسل زربو زي سانا كولو تقايمهم ولوم تقراي ناي تقارلتي ناي استحرق أي كتكون يدخل قارلنا تقبو زي قارلة زقول له نقر الله إنا نزل صباح نحن سرعة نوصل لنا زقول له مسل قولوا له يخون دقيم مسل نايس تقادلة زي تقادلة ننوينيو كما يعني تكتوص مساينا نقبر زلن زي مقدارون مالك تقادلنا تخالي بيت سو كي سمع لنا يكون أفتح تقراوين نتوس تقول له يعني أفتح تقراوين تقول له ناي من الناس اللي توقع كم تقراوي كم يسبق النبر نيز قادل زلنا ما يتقراوين يزلنا زلنا أي ملكتن يزلنا زلنا مفتح مسلونا يتم كتب
ኣብ ብልጽግና ዘለዎ ኣመራርሓ ትግራይ ኣብ ትግራይ ኣብ ሰሙን ኣብ ዝተፈላለዩ ወረዳታት ተስፋሕፊዑ ዝነበረ ግፋዕ መናእሰይ ከም ዋና ኣጀንዳ ገይሮም እንትቃውምዎ ክስምዑ ቀኒዮም እዮም ናይዚ መቐጸልታ ድማ ወይዘሮ ኬርያ ኢብራሂም ኣብ ዝቐረባ ኣብ ዝገበረቶ ቃለ መሕትት ኣብ ታሪክ ትግራይ ቅድሚ ሕዚ ብዙሕ ተዘሪቡሉ ዘይፈልጥ ሓሳብ ኣስሚዓላ ሕወሓት ቀደም ብደርጊ ግዜ ኮነ ዋላ ኣብ ዝቐረባ ዝነበረ ኩናት መናእሰይ ብሓይሊ ገፊፍዩ ኣጋዲልዎም ዝብል ሓሳብ ትኹረት ስሒቡ ኣዘራራቡ ኮይኑሎም ሕወሓት ምስ ሻዕብያ ጽምዶ ዝገብር ቀንዲ ምኽንያት ንኤርትራ መስዋዕትን ምግባርን ወንጀለኛታት ስለ ዝኾኑ ፌደራል ከይኣስሮምን ንመምለጥ እዩ ክትብል እውን ተሰሚዓ ዋና ደጋፊትን ፈጻሚት ስራሕ ሕወሓትን ነበር ኬርያ ኢብራሂም ዋና ገፈፍቲ መናእሰይ ትግራይ ሕወሓትን ካብ ኮርኒ ላዕሊ ከም ዝኾኑን ኣብዚ እዋን መንእሰይ ትግራይ ብሻዕብያ ይግፈፍ ምህላውን እያ ትገልጽ ፍላይ ድማ ፌደራል መንግስቲ ኣትዩ ብቕልጡፍ ኣትዩ ሕጊ የኽብር ዝብል ተደጋጋሚ ጻውዒት ሕዚ እውን ደጊማቶላ ወይዘሮ ኬርያ ኣብቲ ናይ መወዳእታ ክገብርዎ ዝኽእሉ ስጉምቲ ምስ መንእሰይ ትግራይ ዝገብርዎ ግጥም በፂሕና ኣለና ክትብል ገሊጻ መንእሰይ ብሓይሊ ዝገፍሉ ብሓይሊ ዘጋድልሉ ኩነታት በፂሕና ኣለና ናፍቲ ናይ መጨረሻ ናፍቲ ናይ ድሌቶምን ባህጎም ኢና በፂሕና ዘለና በቃ መጨረሻ ናፍቲ መሰከፊ መሸቁረሪ ከም ትግራዋይ ተሓፍረሉ ትሽቁረረሉ ደረጃ በፂሕና ኣለና ያው እቲ ገፋፍን ተገፋፍን ፊት ለፊት ዝጋጠምሉ እሞ ድማ ክልቲኦም ኣሕዋት ክልቲኦም ተጋሩ ክልቲኦም ብሓባርና ተቃለሱ ዝነበሩ ክልቲኦም ንህዝቢ ኣብቲ ቁርፂ እዋን ንህዝቦምን ንዕላምኦምን መስዋዕቲ ክኸፍሉ ተዳልዮም ዝነበሩ ሕዚ ሓደ ገፋፊ ሓደ ተገፋፊ ኮይኑ ኣብ መሰከፊ ብጣዕሚ መሰከፊ ደረጃ በፂሕና ኣለና ያው እቲ መንእሰይ ብግዲ ብሓይሊ ኮነ ኢሎም ብግፍዒ ዘሰልፍሉ ኩነታት ኢና በፂሕና ዘለና ብፍላይ ድማ እቲ ወላድን ውልድን ክልቲኦም ያው ኣብ ፍጠጥ ተፋጠጥ ወፂሖም ኣለዉ ማለት እቲ መንእሰይ እውን ዓርሱ ከድሕን ትወላዱ እውን ውላዱ ከድሕን ሕዚ ፊት ለፊት እዮም ዝጋፈጡ ዘለዉ ኣብ ታሕቲ ማለት እዩ ስለዚ ኣብ ገለገሊኡ እቲ መንእሰይ ዝገብረሉ ቃልሲ ንባዕሉ ካብቲ ወይዘሮ ኬርያ ኢብራሂም እዚ ኢላ ክትዛረብን ከላ ንብዙሕ እማን ኣባል ማእኸላይ ኮሚቴን ፈጻሚ ስራሕ ሕወሓትን ኮይና ዘገልገለት ኣይትመስልን ኣብ እዋን ኩናት ትግራይ ዝኸሓደት ኣይትመስልን ምስጢራት ሕወሓትን ህዝቢ ትግራይን ኣሕሊፋ ዝሃበት ኣይትመስልን ዝብል ተቃውሞታት ድማ ገጢምዋ ኣሎ ሃገረ ትግራይ ክንምስርት ንደሊ ትግራይ ሃገር ኮይና ክንረኽቦ ንኽእል ሓለፋ ከርእየና ምዝኽእል ጥራሕ እዩ ተባሂሉ ነዚ ዝበለ ኣማን ኤለሰፋ ወዲ መረሳ እዩ ንኣብነት ኣነ ነፃ ሃገረ ትግራይ ክትኮን ኣለዎ ዝብል እምነት ኣለኒ ግን ኣብ ሕቶይ ብግልፂ ኣሚደ እንታይ ክንገብራ ስለ ንደሊ ኢና ነፃ ሃገረ ትግራይ ክትኮን ኣለና እንደልያ ዘለና ገለ ስለ ዝቐተለና እቲ ዝቐተለና ካብ እሱ ዝቐትለናስ ወዲ ዓድና ይቐተለና ካብ ዝብል ተላዒለ ናብ ከምኡ ዓይነት ውሳነ ይበፅሕ ናብ ዝኾነ ዓይነት ውሳነ ክበፅሕ እንተኮይነ እቲ ከማልኦ ዘይከኣለ ዕቤት ምዕባለ ሰኪሪቲ እዚ ከማልኦ ዝኽእል በዚ መንገዲ ክማልኣ ዝኽእል ኢልካ ስትራቴጂካሊ ክተቕምጦ ኣለካ ሶ ስትራቴጂክ ሊደርሽፕ ቤዚክሊ ፖለቲካዊ ኣተሓሳስባ እዩ ዝመንቀል እዩ ነገር ግን ነፃ ሃገረ ትግራይ ስለ ዝበልካ ስትራቴጂካሊ ሓሲብካ ኣለካ ማለት ኣይኮነን ማሕበረሰብካ እንታይ ኢኻ ክትገብሮ ትደሊ ከመይ ዝበለ ማሕበረሰብ ክኾነካ ኢኻ ትደሊ ብጥሜት ዝሞት እንተኮይኑ ነፃ ሃገር ገበርካዮ ባዕልካ ትቆትሎ እንትኾንካ ነፃ ሃገር ገበርካዮ ኣይገበርካዮ ለውጢ የብሉን ሞዋትኡ ዝቀየረ መቃታልዩ ዝቀየረ ማሕበረሰብ ጥራሕካ ተምፅእ ዘለካ ቀታልዩ ዝቀየረ ማሕበረሰብ ከም ማሕበረሰብ ኤግዚስት ክገብረ ይኽእልን እቲ ይቀትሎ ነይሩ እዚ ይቀትሎ ኣሎ ሶ ኣፅቢብና እንተሪእናዮ ኣይ ምቕታል ምብላዕ ንምብልዑስ ዓደ ይብልዕኒ ዝብል ድሑር ተሓሳስባ እንተሒዝና ካሊእ እዩ ስለዚ ኣነ ስትራቴጂካሊ ሓሲበን ዝኸዳ ፖለቲካ ውድባት ካብ ፖለቲካ ፕሮግራም እንተላዒለ ክንዲ ዝኽኣልኩ እውን ኢንጌጅ ገብር ፈቲነ ማሕበረሰብ ከመይ ትራንስፎርም ይገብራ ዝብል ግን ሓደ ውድብ እውን የርአየንን ማሕበረሰብ ከመይ ትራንስፎርም ይግበር ኢህወደግ እኳስ 18-19 ዓመት ሓንቲ ነገር ንምንፃር ግዜ ክድሉ እዩ ባይዘ ኢህወደግ ንመጀመርያ ግዜ ብዛዕባ ትራንስፎርሜሽን ዘውግአ ኣብ ጂቲፒ ዋን ቅድሚኡ ፖለቲካ ውድብ ኣይኮነን ነይሩ ኣብ እውን ኮይኑ ንክልተ ዓመት ጥራሕ ሎሚ ሶኒ 24 ጉንበት ኣብ መብዛሕትኡ ክፋል ኢትዮጵያ ሻብዓይ ሃገራዊ መረፃ እናተኻየደ ይርከብ
I'm sure as the day goes along, maybe it will pick up and move a lot faster. But we're saying that the process is moving and a bit slow, like I'm saying, but I'm sure as the day goes along and things settle, it will move faster. And the people of Ethiopia will have the opportunity to express their democratic rights. نسيبو فيلد مارشال برهان جولا زتاما من دحن زلو خيد مرصا يكايدلو يلوم نزي زتكبر زلو فيدرال بوليس زمانه مسرح تخاتيلو زكايدو اب كتتلنايو ايتشاقلو يللوم فيدرال بوليس አቅሙ ግዙፍ ነው ሰፍቷል ዘመኑን ዋይቷል ዘመኑን የሚዋጅ ቴክኖሎጂ ታጥቋል ጥሩ የሆነ አደረጃጀት ፈጥሯል በዓለም ሀገሮች ምርጥ ፖሊስ ከሚባሉት ተርታ ተሰልፏል አስተማማኝ የምርጫ ሁኔታ ነው ያለው የመረጃ ፍሎ በጣም ፈጣን ነው ሁሉም በየኮማንድ ፖስት ሆኖ እየተከታተለ ነው መረጻ ስርዓት ዘሎ መንግስት በመስራት ወሳነ ኹነት ይዝበለ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ነዚ ዘይ ምዕዋት መረጻ ንምትዕንቃፍ ብዙሕ ዝተገበረ ሙከራ ፈሺልዩ ክብል ገሊጽዎም ምርጫ ከሌለ ሌጂቲሜት የሆነ መንግስት አይኖርም ሌጂቲሜት የሆነ መንግስት ከሌለ ስርዓት አልበኝነት ነው የሚኖረው በስርዓት አልበኝነት ውስጥ ደግሞ አገር የሚያለማ የለም መንግስት ሳይኖር ሲቀር እንደዛ አይነት ሁኔታ እንደሚፈጠር ጠላቶች በሰጠው ያቃሉ ምርጫ ወደ ሰሜን ወሎና ወደ ዋግ በመግባት ላደናቅፉ ሞክረዋል ከ1000 በላይ ክሳራ ከስረው ሳይሳካላቸው ወደ ትግራይ ተመልሰዋል በአማራ ከ10 ቦታ በላይ በኦሮሚያ 17 ዋግና ወሎን ሳይጨምር ከ10 ቦታ በላይ ሞክረዋል እና በሙሉ ከሽፈዋል ይሄ የሆነው አንደኛ ህዝባችን ሰላም ይፈልጋል ልማት ይፈልጋል ይሄ ቀና ማለት ተስፋ ታሪካዊ ጠላት ተላላኪ ጆሮ ከልክሏል ሁለተኛው የጸጥታ ኃይሉ ተጠናክሯል ይሄ አገር ለውጥ ሲመጣ መጀመሪያ ወደ ሪፎርም የገቡት መከላከያና ፌደራል ፖሊስ ናቸው የሪፎርሙን መልኮች ዛሬ አይቻለው እዚህ ሲጎበኝ ሪፎርሙ مزيت تحايز ما منغست انجليز لوم سونو غومبا 14 ዓመተ ምህረት ንዝካሄድ ሃገራዊ መረጻ ኢትዮጵያ መልኪቱም ነዜጋታቱ መጠንቀቅታ አውጪሎም በመሰረት ዝበጠንቀቅታ መረጻ ተባሂሉ ባንክታትን ካልኦት ግልጋሎት ዝህቡ ትካላትን ስለዝዕፀው ዜጋታት ጥንቃቄ ክገብሩን መታወቂያዎም ከይፈልዩን ተነጊርዎም ኣሎም ኣብ ከባቢ ጣብያታት መረጻ ጽኑዕ ሓለዋን ምርመራ መኻይንን መታወቂያን ክህሉ ስለዝኽእል ኣገዳሲ ዘይኮነ ጉዕዞ ከይገብሩን መምርሕታት ትካላት ውሕስነት ከስዕቡን ተሓቢሩሎም በተወሳኺ እቲ መንግስቲ ካብ ጸጥታ አንጻር ክልላት ትግራይ ኣምሓራ ዓፋርን ጋምቤላን ከምኡውን ኣብ ኩሎን ደባት ሃገር ንዝርከቡ ከባብታት ካብ 10 ክሳብ 100 ኪሎ ሜትር ከም ሓደገኛ ከባብታት ብምውሳድ ዜጋታቱ ከይጓዓዙ ኣጠንቂቑሎም ኣብ ክልል ኦሮሚያ ገለ ዞባታት ወለጋን ሸዋን ኣብ ክልል ሶማሌ ዞባ ሲቲን ከምኡውን ኣብ ቤንሻንጉል ጉሙዝ ዞባ መተከልን ኦሞን ኮሞን ኣድላይ እንተ ዘይኮይኑ ጉዕዞ ንኸይገብሩ ኣጠንቂቑሎም ዝሞቱ ተምሃሮ 3 በፂሖም ኣብ ዩኒቨርሲቲ ጎንደር ኮሌጅ ጥዕና ሳይንስ ተምሃሮ ናይ ቻምፒየንስ ሊግ ጨዋታ እናርአዩን ከለዉ ብዘጋጠመ መጥቃዕቲ ቦምቢ 3 ተምሃሮ ህይወቶም ሓሊፉሎም ብሰንኪ እዚ መጥቃዕቲ ን35 ዝበፅሑ ተምሃሮ ጉድኣት ዝበፅሖም ኮይኑ ካብኦሞቶም ካብ 10 ክሳብ 20 ዝበፅሑ ድማ ኣዝዩ ከቢድ ጉድኣት ዝበፅሖም እዮም እቶም ዝተጎድኡ ተምሃሮ ኣብቲ ዩኒቨርሲቲ ሆስፒታል ሕክምና እናረኸቡ ይርከቡ ገለ ካብቶም ተምሃሮ ናብ ክፍሊ መጥባሕቲ ዝኣተዉ ኮይኖም ስብራት ዕፅምቲ ዘጋጠሞም እዮም ክሳብ ሕዚ ብዛዕባ እቲ መጥቃዕቲ ዝርዝር ሓበሬታ ኣመራርሓ ዩኒቨርሲቲ ይኹን ኣካላት መንግስቲ እቲ ከባቢ ዝሃብዎ ወግዓዊ መግለፂ የለን ኣብ ክልል ኣምሓራ ዝግበር ዘሎ ውግእ ሲቪል ማሕበረሰብ በሰላይ ይኸውን ምህላው ተገሊጹ ሲቪል ሒዛ ትጓዓዝ መኪና ናብቲ ውግእ ዝካየደሉ ከባቢ ኣብ ዝተቃረበትሉ እዋን ናብቶም ተጓዓዝቲ እንትትኩሱ ህዝቢ ኣብ ራዕዲ ኣትዩ ዘርኢ ተንቀሳቓሲ ቪድዮ ወፂሎም አንተ ቁጭ በሉ ሌላ ኃይል ያለ ነው የሚመስላችሁ ቁጭ በሉ
ይበጃችሁ ወራዝ እንዳትወስዱ አይዞና አይዟችሁ በየሃይማኖታችሁ ጸልዩ በቃ ሌላ ምንም የሚያወጣን ነገር የለም በቃ سبحان መንግስቲ ደቡብ ሱዳን ግብፂ ኣብቲ ምስ ኢትዮጵያ ዶብ ተቐራሪቡ ዝርከብ ግዝኣት ላዕለዋይ ናይል ከባቢ ፓጋካ ዘጣየሸቶ ወታደራዊ ማዓስከር ብቑልጡፍ ክትዓጾ ኣዚዛ እቲ ኣብ ቀረባ እዋን ኣብ ዶብ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ዝተሃነፀ ማዓስከር ወታደራዊ ስልጠና ናይ ምሃብን ዋሕዝማይ ናይል ናይ ምቁፅፃርን ስጉር ዕላማ ከም ዝነበሮ ይገልጹ እዚ ማዓስከር እዚ ሰሙያ ስልጠና ዝርከቦም ክሳብ 260 ዝበፅሑ ሰራዊት ኣዋፊሩ ከም ዝነበረ እውን ተፈሊጡ ደቡብ ሱዳን ነዚ ሰጎምቲ እዚ ክትወስድ ዝኽኣለት ኢትዮጵያ ብዘቕረበትላ መደራደሪ ሓሳብ ምዃኑ ድማ ምንጭታት ቀርኒ ኣፍሪካ ገሊፆም ኣብ መወዳእታ ትግራዊት ኣትሌት ፍሮወይኒ ሃይሉ ራባት ዳይመንድ ሊግ ተዓዊታ ኣብ ሞሮኮ ራባት ዝተኻየደ ውድድር ዳይመንድ ሊግ ትግራዊት ኣትሌት ፍሮወይኒ ሃይሉ ኣብ 1500 ሜትሮ 3:58 ሰከንድን 25 ማይክሮ ሰከንድን መምዝጋብ ቀዳመይቲ ኮይና ተዓዊታላ በተመሳሳሊ መንእሰይ ኣትሌት ሃረገወይኒ ካልኣይ ድማ 3:59 ሰከንድን 28 ማይክሮ ሰከንድን በመምዝጋብ ናይ ዓርሳ ብሉፅ ሰዓት ብምሓዝ ካልኣይቲ ኮይና ውድድራ ዛዚማላ ብራት ተኸታተልትና ነሰዓት ዝሓዝናዮ እዋናውና ግድስን ሓበሬታታት ነዞም ተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም ንምክትታልኩም ኣመስጊና ብትሕዝቶናና ኣቀራርባና እንተፈቲኹምና ሳብስክራይብ ብምግባር ሕለፉ ሰላም ንህዝቢ ትግራይ ሰላም ንኹሉ ወዲ ሰብ